خبر اوهان سان شيئر ڪيون پيا، ڪلر برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿيو آهي، فائرنگ ۾ هڪ ڄڻو مارجي ويو ۽ هڪ زخمي ٿيو آهي. اوٺي پير وٽ ڪلر برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو، فائرنگ ۾ شير محمد ڪلر مارجي ويو آهي. ميان صاحب مان اها خبر اوهان سان شيئر ڪيون پيا، ڪلر برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿيو آهي، فائرنگ ۾ هڪ ڄڻو مارجي ويو ۽ هڪ زخمي ٿيو آهي. اوٺي پير وٽ ڪلر برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو آهي، فائرنگ ۾ شير محمد ڪلر مارجي ويو. خبر اوهان سان شيئر ڪيون پيا ميان صاحب کان ڪلر برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿيو آهي، فائرنگ جي نتيجي ۾ هڪ ڄڻو مارجي ويو، هڪ ڄڻو زخمي ٿي پيو آهي. اوٺي پير وٽ ڪلر برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو، فائرنگ ۾ شير محمد ڪلر مارجي ويو. خبر اوهان سان شيئر ڪيون پيا، ڪلر برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿيو آهي، فائرنگ ۾ هڪ ڄڻو مارجي پيو ۽ هڪ زخمي ٿيو آهي. اوٺي پير وٽ ڪلر برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو، فائرنگ ۾ شير محمد ڪلر مارجي ويو. جهيڙي بابت اوهان کي خبر ڏيون پيا، ڪلر برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿيو آهي، فائرنگ ۾ هڪ ڄڻو.